اذا نقول لكم انا هاي. سي عبد الرحمن يتكلم عندك، تفضل. اسمها دالندا. ايوه. OK. وانا فريدة. امي اول مرة باش نقول امي اسمها دالندا زاده، voilà donc. لا، يفضل. لكن دالندا عايشك، عايشك. ما تعرفش علاش اسمها دالندا. لا، انا امي تعرف. قرينا في ال faculté le certificat de sociologie culturelle عند le père André Lui الله يرحمه، les années 70. في l'oral جات دالندا تعدي ما عنده l'oral، قبل قالها اللي بعدك جاي ولد؟ قالت له ايه. قد عندك اخوات بنات؟ خمسه. encore une fois. Confirmation. وفسر لها، قال لها راهو هذه عادة تونسيه، كونه justement في العائلات اللي يجيبوا بنات يسميو دالندا pour casser le sexe, son propre sexe. Non. C'est un peu inspiré de Carthage aussi. Oui, bien sûr. C'est-à-dire c'est la transformation d'un mythe يولي positif، يولي fructifié pour la يعني.